1972 میں بندے جب جتی لینے جاتے ہیں۔ تالا لڳ ڳئی؟ جی ہاں۔ جل تیکوں جتی گھنا ݙیواں۔ ٹھیک ہے، ابا چنڳی جتی گھن ݙے۔ پراݨی جو پئی ہے، گزارا کرے۔ ابا نہیں، میں نویں گھنساں جتی، ہاں۔ پہلے سکول دے بہانے پڑھدا تے سکول پیاں۔ ہاں، تو سارے ابا نویں پاتے ہوئے۔ بس تیݙا تے تیݙی ماں دا ضد ہے، جو لا۔ ابا گھن ݙے۔ گھن، گھن۔ میں کول جتی گھنساں۔ السلام علیکم۔ وعلیکم السلام جناب، لالا ہو، خیر ہے، کیا حال ہے ٻچڑا اوئے؟ خیر ہے، ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک۔ حکم کرو۔ ٻچڑے کوں جتی ݙے، جو اے وی فجر شام سر کھا کے سکول ویندا نہیں، ایندی ماں وی میݙا سر کھا۔ اچھا، اچھا، خیر، ݙینے۔ جتی چنڳی جئی ݙیویس۔ اچھا، ݙینا، جتیاں ٹھیک پئیاں نا، تے اللہ خیر کرے، سارے ٻال پتر یار، تیݙے ٻال تے ݙینا میں جتی چنڳی جئی ݙینا تہاکوں جتی۔ ݙینا، کوئی مسئلہ نہیں لالا، اے پکھا جھل کھڑا چھوہر تے گرمی ہے ٻہوں، میں ݙینا۔ اے ݙیواں چا میں تاں وݙی اے جتی۔ اے اچھی شے ہے، اے زبردست ہی ہے نا۔ آؤ جی، اے گھنو جی، اے لالا جتی چھوہر دی۔ ابو ٹھیک ہے، میکوں پسند ہے یار۔ میں کہا چیک تاں کر، پہلے پوری ہے۔ ٹھیک ہے، پوری آسی ہے۔ ایہو نمبر ٻہوں کمال شے ہے لالا، ٻہوں کمال۔ ایہو نمبر آندا ہے۔ ٹھیک ہے، اے کتنے پیسے ہیں جی؟ اے میکوں پسند ہے ابو، ٹھیک ہے، جتی پوری ہے۔ ہاں۔ پوری وی؟ پوری ہے۔ چلو ٹھیک ہے، کتنے پیسے ہیں؟ چیندے پئے 15 روپے جی۔ اے تہاݙے واسطے 13 روپے دی۔ اچھا۔ ہاں، توں بھرا بندہ ہے، اے 13 روپے دی تیݙے واسطے۔ اچھا، اے نہیں 10 روپے۔ چپ کر کے گھن چا، ولا بھائی نہ منگے۔ غریب اچھا یار، تیݙے ٻال ہے تے ساݙے ٻال پتر، چلو ٻالاں دا شوق ہے، گھن ونڄو، گھن ونڄو، کوئی مسئلہ نہیں۔ مہربانی۔ بڑا پا چا کتھ۔ میلی تھی ویسی، میلی گھر ونڄ پیسہ خراب تھی ویسی۔ نہ، گھر ونڄ پیسہ۔ اچھا، مرضیاں دا مالک ہے۔ جب 2024 میں دکاندار کے پاس جوتے لینے گئے۔ تیݙے استاد سر کھادی کھڑے، جتی گھن ݙے، جتی گھن ݙے۔ اس یار تیݙے بھرا والے نے کاتھ گھن ݙتی میں۔ ابا یار، احسان تاں نہیں کرݨا، جتی اولاد کوں گھن کے ݙے کے ابا۔ مہنگائی ہے، ݙیہدا تاں پیا توں۔ بس ابا ہݨ گھن ݙے جتی۔ السلام علیکم۔ عجیب دنیا یار، موبائل وچ لڳے پئن، پتہ ہی کوئی ڳالھ دا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جتی گھنݨی ہے، جتی۔ اچھا ٻہو جی، کیڑھی جتی گھنݨی ہے؟ ݙسو، کیڑھی جتی تہاکوں ݙیواں؟ ٻہو۔ چنڳی جئی جتی ݙکھا چا، کالے رنگ دی ہووے، سکول وچ پاوݨی ہے۔ اے ݙسو بھئی کیندے نمبر دی، تیݙے نمبر دا ہووے، ایندے نمبر دا؟ میں تاں سکول پڑھݨ لڳدا۔ چٹی میری ݙاڑھی ہے، ایندی آن۔ یار، عجیب دکاندار ہے۔ کتنے نمبر دی جتی ݙیوݨی ہے؟ 9 نمبر دی، 9۔ 9 نمبر دی۔ ہاں، ٻچڑا ݙیکھ، ݙیکھ، پسند ہی۔ ٹھیک ہے، ٹھیک ہے بھائی، ٹھیک ہے، میں تے۔ ݙیکھ، ݙیکھ۔ میکوں پسند ہے۔ اللہ اکبر۔ کتنے پیسے ہیں جی؟ اے جی تہاݙا بݨ ویسی 1350۔ مہنگی ہے، 1300 دی اماں جتی اپݨی گھن ویندے نال میݙی وی گھن ویندی ہے۔ اللہ دا بندہ، واٹر پروف ہے، واٹر پروف ہے۔ زیادہ سارے 50,000 ہیں جیڑھے موبائل ہن، اے بال ہے کہ واٹر پروف نہیں، تے تیری 1300 والی جتی واٹر پروف ہے۔ او گھنݨے وے تے یار ایہا ہی وے، زبردست چیز ہے ساری، اے عام چیز نہیں جو ٻنہاں دکانوں توں گھن آسو، ونڄ کے بازار پھرو تاں تمیز تھی ویسی تہاکوں۔ تے میں تاں جتی ݙیندا پیاں، ریٹ ایہو فکس ہی وے، تے جتی وی ایہا اچھی ہے، اگر گھنݨی وے تاں ٹھیک ہے، نہیں گھنݨی تاں ونڄو۔ ہاں ٻچڑا، کیا کروں وت؟ ابا، اڄ ہی میری سکول دی چھٹی تھی ڳئی، ہݨ گھنݨی تاں لازمی جتی وت۔ اچھا، تیکوں جتی پسند آئی ٻیٹھی ہے نا؟ میکوں پسند ہے، سکول والے مریندے نے استاد۔ ترائے ݙیہاڑیاں ہی نہیں، 1300 دیاں۔ جی ہاں، اے تاں پتہ ہووݨا چاہیدا۔ ابا، اولاد واسطے نہیں کماندا ودا، ٻیا کیندے واسطے کماندا ودا؟ اڑے آپ تے شروع تھی ڳئے، گھر میں رولا اپݨا مکائے اللہ دے بندے۔ پیسے ݙیو، گھنݨی وے تاں ݙسو، نہیں تاں میرے گاہک کھڑن میں۔ توں اے جئی دکان تے سب گھن آندا۔ اے جئی دکان دا کیا مطلب ہے؟ گھنݨی تاں گھن، نہیں گھنݨی تاں ٻیٹھا کھا۔ ݙے او میاں، ݙے، ݙے او میاں، چھوڑ، چھوڑ۔ اولاد نہیں وے پال سو تاں جائے نہ کرو۔ اڳے توں گھر ونڄ کے ݙیندا ٻیٹھا ہر شے۔ تے میں جو نہ ݙیندا ٻیٹھا، گھن تے ونڄ۔ ہاں تے گھن دے۔ دلیل آ کیتا فجر نال گھن، جتی تے گھن تے۔ ابا چھوڑ پر۔ چل، اساں تیری ڳالھ سݨا ہے۔ نہیں ابا، میں ایہا گھن۔ پیسے سویرے نال دماغ خراب آ کیتا وے یار۔ ہاں، ٻچڑا دور آئی تے پراݨا آئی۔ جتیاں گھنݨ والے ویندے سے، اڳلے بسم اللہ ہی کریندے ہن۔ حقیقت عزت کریندے ہن۔ ہاں، جتیاں گھنݨ اڳلا تاں جوس نال پلیندا آئی۔ جتیاں گھنݨ ویندے ہن۔ نہ پو میاں، نہ پو اپݨے پیسے نہ، میرے پتر دی کوئی زیادہ مسئلہ نہ ہوندا نا سکول والا، تاں میں گھننا ہی نہ۔ تیرے کول آؤں ہی نہ۔ میں سارے گھن آیا بھیا، توں ونڄو، ونڄو، خدا دے بندے جتیاں نال اندر وڑے وے، جنگل دے جانگلی بھڄدے آندے رہن، تہاکوں نہیں پتہ شہر اچ کیویں ہے۔ ہاں، مسیت پئے کھڑے ہیں، مسیت۔ پراں، ونڄ متاں مریں کوئی چیز۔ مطلب، میں کݙاں زندگی دے وچ ایݙی بے عزتی اپݨی نہیں کروائی، تیرے پچھوں کروائی میں۔ نکلا۔